سرخط مهمترین خبرهای روز. مهاجرانی توجیکی درمانده به وطن برگرداندند. نگرانی پناهجویانی افغان از شرایط در تاجیکستان و جزا برای پیادagardoni قانونشکن سخت‌تر می شود. سلام بیننده های عزیز، خوش آمدید به برنامه نوید بامدادی. سفارت تاجیکستان برای به وطن بازگشتن گروهی از تاجیکستانیان درمانده در شهر سخینوالی اسیای جنوبی مساعدت کرده است. در خبرنامه سفارت آمده است که این 18 نفر با سبب‌های گوناگون درمانده بودند. بیرون آوردن آنها روز 11 اکتبر با کمک مقامات روس امکان پذیر شده است. حالت‌های درماندن مهاجران در اسیای جنوبی و ابخازیا قبلا نیز رخ داده بودند و مخصوصا در شرایط پاندمی چنین مراجعت‌ها از جانب مهاجران افزایش یافته بودند. چند ماه قبل سفارت تاجیکستان از برگرداندن گروهی 10 نفره مهاجران از اسیای جنوبی خبر داده بود که میانشان زنان و کودکان نیز بودند. دهها خلبان فراری افغان را از اول ماه سپتامبر امسال در آسایشگاهی در کنار شهر دوشنبه نگه می‌دارند. این آسایشگاه که مکان استراحت منصبداران یکی از نهادهای قدرتی تاجیکستان است، در میان کوههای بزرگ و ساحل رود جایگیر بوده، اطرافش را با دیوارهای بتونی نیمه باز محکم کردند. گروه 143 نفره ناظران و تنظیمگران پرواز، مهندسان هواپیماها و خلبان‌های تمرین دیده از جانب آمریکا 15 آگوست امسال از افغانستان به شهر باختر تاجیکستان فرار کردند، روزی که کابل به جنگ از طرف طالبان اشغال شد. تقریبا 2 ماه با سرنوشت آنها در حالت نامعینی قرار دارد. خلبان‌ها امید داشتند که آمریکا آنها را زود از تاجیکستان میبرارد، اما این کار به تأخیر افتاده است. مقامات تاجیکستان دلیل آن را شرح نمیدهند. چندی از افسران دیگر به رادیو آزادی گفتند بعد درآمدن به خاک تاجیکستان با اعضای خانواده‌شان و در عموم با عالم بیرون تماس ندارند. به گفته آنها مقامات تاجیک حجت‌های تصدیق کننده شخصیت، تلفن‌های موبیلی و اسلحه خصوصی را مصادره کردند. مقامات تاجیک میگویند مصادره اسلحه و هواپیماهایی که مرز تاجیکستان را بدون رضایت عبور میکنند یک قاعده بین‌المللی است. ضمناً یک مفتش ارشد آمریکایی به قانونگذاران گفته است که تلاش آمریکا در افغانستان یک شکستی بزرگ بود که میلیاردها دلار خزینه داشت. او گفته است مسئولیت این شکست بر دوش هم حکومت دموکرات‌ها و هم جمهوری خواهان است. برخی قانونگذاران بر اینند که حکومت جو بایدن با جای خروج شتابکارانه خود انتخاب دیگر هم داشت. گزارش صدای آمریکا را در تهیه طاهر سفر همراه می‌بینیم. ماه دوم است که طالبان در کوچه های کابل می‌گردند و حکومت می‌کنند. در افغانستان هم خشکسالی و خونریزی ادامه دارد و اقتصاد هم فلج می‌شود. این همه یادرس از آن است که چگونه حاصل تلاش‌های 20 ساله آمریکا برای برقراری افغانستان کم می‌شود. وکیلانی که مسئولیت نظارت خرج تریلیون‌ها دلار در آنجا را داشتند، هفته گذشته خلاصه تاریکی را از مفتشان گرفتند. حکومت افغانستان رسوم سیاسی و فرهنگی افغانها را نفهمیده است که از این رو سیاستمداران و میانه‌روهای فاسد را پرقوت کرده است. جان سابکا گفت که ادعاهای حکومت‌های جمهوری خواهان و دموکرات‌ها که بازسازی افغانستان موفقیت آمیز است درست نبوده است و سبب تلف پول زیاد شده است. حکومت افغانستان برای جانهای مرده به مثل سربازان و پلیسی که وجود نداشت از ما پول می گرفته است. ما هم مزد آنها را می پرداختیم. گزارش سابکا در زمانی است که وکیلان می‌خواهند خروج سراسیمه آمریکا از افغانستان در ماه آگوست تحقیق شود. پرزیدنت بایدن و حکومتش تاکید میکنند که برای افغانستان 2 گزینه وجود داشت. یکم بیرون آمدن از جنگ بی سر و سامان و خونین و دومی دائما نگه داشتن هزاران سرباز در آنجا. به باور من این یک فرض غلط است. اول اینکه بایدن باید به گنرال ها گوش میداد که مشورت دادند گروه خرد ضد تروریستی آنجا نگه داشته شود. دموکرات ها میگویند که جو بایدن مشکل حل نشدنی را از ترامپ میراث گرفت. سازشی که ترامپ و وزیر خارجه مایک پامپئو با طالبان بستند در ناآرامی‌های نقش داشت که سبب ترک سراسیمه در تابستان شد. تحلیلگران میگویند که حکومت بایدن پیش از خروج نیروها انتخاب‌های دیگر داشت. خروج شتابکارانه سببی در افغانستان ماندن هزاران شریک امریکا و مرگ 13 سرباز امریکایی در فرودگاه شد.
علاوه بر این همه طالبان در واقع در مسئله تقسیم قدرت با حکومت اشرف غنی سعی نکردند که برخلاف سازش روز 29 فوریه سال 2020 در عهد ترامپ است. از این رو بایدن می توانست به طالبان بگوید که شما عهد خود را اجرا نمی کنید. من هم نمی کنم. ولی آنها می توانستند به مذاکرات برگردند و یگان سازش تقسیم قدرت پیدا کنند. اگر این رخ میداد، امریکا راه خروج درستی را برای ترک افغانستان پیدا میکرد. 7 سناتور جمهوری‌خواه هفته گذشته با قبول قرار خواستار تحقیق شیوه خروج نیروهای آمریکا از افغانستان شدند. прокуратураи генералии тоҷикистон пешниҳод кардааст ки муҷозот барои пиёдагардон сахттар шавад. ин пешниҳод зимни ҷаласаи навбатии парлумонӣ ҳангоми лоиҳаи қонун дар бораи ворид намудани тағйироти илова ба кодекси ҳуқуқ вайронкунии маъмурӣ дирӯз садо додааст. тавре дафтари матбуоти маҷлиси намояндагон хабар медиҳад, ҷазоҳои маъмурие мисли огоҳӣ ва ҷаримаҳои ночиз ба беҳтар шудани ҳолати риояи қоидаҳои ҳаракат дар роҳҳо аз ҷониби пиёдагардон мусоидат накардааст. аммо гуфта нашудааст ки ин чӣ гуна муҷозот аст. хабар дода шудааст ки соли гузашта дар ҳудуди шаҳри душанбе 183132 ҳолати вайронкунии қоидаҳои ҳаракат дар роҳ ба қайд гирифта шуда 35926 адади он аз тарафи пиёдагардон содир шудааст. вазорати мудофиаи ҷумҳурии тоҷикистон аз иҷроиши 40% нақшаи даъвати тирамоҳии хизмати ҳарбӣ хабар медиҳад. ба иттилои ин вазорат давоми 10 рӯзи ахир ба хизмати ҳарбӣ миёни вилоятҳо иҷрои нақша дар шаҳру ноҳияҳои вилояти Бадахшон ба 96% баробар буда, аллакай дар ин минтақа дархосуси пурра ба анҷом расондани нақшаи даъват гузориш доданд. ин навбат ҷавонони соли таваллудашон 1994 то 2003 ба сафи қувваҳои мусаллаҳ даъват мегарданд. мавсим то 30 ноябр идома мекунад ва ба гуфтаи сухангӯи вазорати мудофиаи тоҷикистон масъулияти сафарбарии даъватшавандаҳо ба зиммаи роҳбарони шаҳру навоҳӣ вогузор шудааст. вакилони парлумон ним сол пеш қонун дар бораи хизмати ҳарбиро тағйир доданд. бар асоси он ҳар сол то 10% ҷавонони синни хизмат ба артиш ҷалб шуда, онҳое ки намехоҳанд хизмат кунанд бо пардохти 25200 сомонӣ ва тамрини як моҳа соҳиби билети ҳарбӣ хоҳанд шуд. ба бовари мақомот роҳандозии ин нави хизмат барои аз байн бурдани иҳотагирӣ ва ё аблава мусоидат мекунанд. аммо бархи корбарони радиоизодӣ мегӯянд, ҳамарӯза шоҳиди аблави ҷавонон дар шаҳри душанбе мешаванд. бинандаҳои азиз, оё шумо ҳам шоҳиди чунин ҳодисае шудед? метавонед ба мо акс ва ё видеоҳои аблаваро фиристед. бахши як рӯзи тарихро дар таҳияи ҳамкорамон Хиромон Бақозода мебинем, ки аз муҳимтарин таҳаввулоти таърихӣ барои имрӯз хабар медиҳад. 12 октябри соли 1933 дар гӯшаи шимолу ғарбии шаҳри Душанбе нахустин боғи ботаникӣ таъсис шуд, ки зери назари Академияи илмҳои Тоҷикистон амал мекунад. ин макони боғу гулистони нодире на танҳо ба як нуқтаи зебои шаҳр, балки муассисаи таҷрибавии парвариши растаниҳои нодиру озмоишҳои ботаникӣ шуд. дар солҳои истиқлол он ба боғи Ирам тағйири ном кард ва яке аз маҳбубтарин маконҳои сайругашти сокинон гашта-аст. 12 октябри соли 2009 бо иштироки президенти Тоҷикистон Эмомалӣ Раҳмон ва пешвои исмоилиҳои ҷаҳон шоҳзода Оғохоничор дар шаҳри Душанбе маркази нахустини исмоилиён дарҳои худро боз кард. ин шашумин маркази муҳташами пайравони мазҳаби исмоилия дар ҷаҳон будааст. дар ин маросим таъкид шуд, ки ин як муассисаи фарҳангӣ барои истиқболи ҳама гурӯҳҳои ҷомеаи Тоҷикистон ва берун аз он хоҳад буд. дар Тоҷикистон беш аз 200 000 пайрави мазҳаби шиаи исмоилӣ ва қисмати аслии онҳо дар вилояти Бадахшон ба сар мебаранд. 12 октябри соли 1902 нависандаи рус Павел Лукницкий таваллуд шудааст, ки дар баробари саҳмаш дар адабиёти рус барои тавсифи Помир ва омӯзиши ҷуғрофиёву кӯҳҳои он саҳми зиёд гузоштааст. Лукницкий 71 сол умр дид ва яке аз маъруфтарин асарҳои ӯ дар миёни хонандаҳои тоҷик романи Нисо аст, ки бар асоси он филми Давлатхудо Назаров бо номи Субҳи ҷавонии мо бардошта шуд. бонки миллии Тоҷикистон арзиши сомониро нисбат ба асъори хориҷӣ барои имрӯз 12 октябр чунин таъин кардааст.
бинандагони азиз, ин буд барномаи навиди бомдодие ки тақдими шумо шуд. Худро эҳтиёт кунед ва худо нигаҳбонатон.